پوء مون ڀٽڪيل انسان کي اصلي راهه تي آڻ منهنجا مولا. تو کان سواء منهنجو ٻيو ڪير به ناهي. مان گنهگار آهيان مولا مون مٿان ٻاجهه ڪر يا منهنجي حياتيء جا ڏينهن پورا ڪر. تو سواء ڪير بخش ڪندو مالڪ. تون ئي ته آهين جنهن جو ڪائنات ۾ سڀن کان وڌيڪ طاقت آ. تو ئي ڪائنات جوڙي آ منهنجا مولا. خدارا مون کي حقيقي راهه تي آڻ. نفرت ٿي وئي آ هن زندگيء کان. آخري سال تون ۽ منهنجا مولا. منهنجون سڀ خطائون معاف ڪر مالڪ آن تون. هن مرض کان ڇوٽڪارو ڏي مالڪ. اي رب عظيم مون جانور کي انسان ڪر.